قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله ما شاء الله ما شاء الله. الله
اللهم زد فزد. क्या कहने, अल्लाह अकबर. قال إني عبد الله وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا ذلك عيسى ابن مريم قول الحق الذي فيه يمترون ما كان لله أن يتخذ من ولد سبحانه. अल्लाह माशाअल्लाह. क्या कहने कर सा, अल्लाह सलामत रखे. सुभान अल्लाह. سبحانه إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون وإن الله ربي وربكم فاعبدوه هذا صراط مستقيم. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها माशाअल्लाह माशाअल्लाह. सुभान अल्लाह. والقمر إذا تلاها अल्लाह والنهار إذا جلاها माशाअल्लाह. والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. सुभान अल्लाह. क्या कहने कर सा. अल्लाहुम्मा ज़िद फज़िद. माशाअल्लाह. بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا
माशाअल्लाह। जरा खड़े होके दाद दें सुभान अल्लाह। नारे तकबीर, अजमत कुरान। जनाब कारी हम्माद अनवर नफीसी साहब तशरीफ रखे। जज़ाकल्लाह। قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها वाह वाह, क्या कहने। माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. صدق الله